ومن يعمل سوءا أو يظلم نفسه يكون جناح سنجل جناح كبير جناح صغير جناح جو ثم يستغفر الله استغفر كجو توبة كجو يجد كيف الله تو يجد الله غفورا رحيما ومن يعمل سوءا أو يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفورا رحيما أيوة يعني فجر آذان ديه نماز نفرمي زور آذان ديه نماز نفرمي سبحان الله فجر تلتي زور ترقطو گمره الله سبحانه وتعالى مانش هدي لوگ يبي دنيا تو خيات فراغي گوي الله سبحانه وتعالى اندلا مانش خدو منشور الله سبحانه وتعالى خياتور لمبا گري ديه كلا بولي او بيان وانوا نو بودار بنده ممكن عرفتم مر بودمن هير سبحان الله ملك الموت دفرا نو دفرا زيدي نعوذ بالله حالت مر دي فجر نماز نو ور زور اگت دي ملك الموت دفرا يري دي فرق قبق جدوله دي فرق قبق جدوله الحمد لله حالت مر مرغي نعوذ بالله بنوازيه الله وبيان وبيان هونيك بنوازيه يبل او يري مري بالله بولي نو سيو زندلا كلا باكلو زندلا غوما اتي زيدي اندلا موزر غومولو دو بيان الله اكبر هينيكي غومتوره بورو الله হলো একটা গুমত্তর বড় যেদিন আউযুবিল্লাহ বিনওয়াজি মরিলে আর হালত হন্দিল হয়ে যাবে এক আল্লাহ শুকরিয়া করো আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা হায়াতুন আরারে লম্বা করে দিয়ে দে কেল্লা বলি আরানো বুঝি আল্লাহ বলি